ذا الجلال والإكرام ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك تقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أحد আসসালামু আলাইকুম নমস্কার আজি আমার এক মাহ রোজা রাখার পিছত আজি ঈদ উল ফিতৰৰ দিন গোটেই বিশ্বত আজি মুছলমান সম্প্ৰদায়ৰ মানুহ ঈদ উল ফিতৰৰ নামাজ পঢ়িলোঁ একেলগে পঢ়ি বহুত আনন্দিত হৈছোঁ গোটেই বিশ্বৰ হিন্দু মুছলমান সমস্ত মানুষে মিলা প্ৰীতিৰে এনাজৰীৰে আজি আমি ঈদ উল ফিতৰৰ নামাজ উদযাপন কৰিলোঁ আৰু এই কথা জনাওঁ যে সমস্ত বিশ্বৰ মানুষে যাতে মিলা প্ৰীতিৰে দুনিয়াৰ জিন্দগীত জীয়াই থাকিব পাৰে এই কামনা কৰিছোঁ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أحد لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد النفس وحنطة وساعا من تمر أو شعير استحب لكم أن اغتسلوا واستقوا وتطيبوا لبسوا أحسن ثيابكم وكلوا أقبل الصلاة من تمر أو شيئا حلوا وسعوا إلى صلاة العيد وكبروا في الطريق سرا وصبتين لا شريك له من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله শুভেচ্ছা থাকি আজি ঈদ উল ফিতর নামাজ পড়িলোঁ এতিয়া গোটেই বিশ্ববাসীৰ কাৰণে দোৱা কৰিলোঁ এতিয়া ঈদ উল ফিতর নামাজ শেষ হৈ গ'ল ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أحد